ائين ڪر جو پاڻ کي ٺاهه ٺاهه. واه واه واه. خبر اٿئي توسان مقابلي جي لاء نه ولايت مان سيٺ ڌنو ڌوٻيء تيلي پهلوان گهرايو اٿئي. جيڪڏهن هن تيلي پهلوان کي تير ڪري هوا ۾ نه اڏاريو ته منهنجو نالو به سوڍي ناهي. ها ها ڳالهه صحيح آ. آهي ته هو به پهلوان. ڪا مشڪري ناهي جو تون ان کي ائين هوا ۾ اڏاريندينء. سوڍي توکي محنت ڪرڻي پوندي. خبر اٿئي مون ٻڌو آ ته اٺ پهلوان آ. ٺيڪ آ ادي، جيڪڏهن هو اٺ پهلوان آ ته مان به سوڍي پهلوان آهيان. او ادي سوڍي، ڪجهه کاڌي پيتي تي به ڌيان ڏي. ويلي تي گهٽ ۾ گهٽ 20 مانيون کائيندي ڪر. نه ادي، ڳالهه ٿي سڌي، مان ويلي تي 50 مانيون کائيندي آن. 30 مانيون ڇو ٿي گهٽ ڪرين منهنجون؟ ساڍا ست خير ٿيندئي. وڏو مقابلو ٿيندو، اصل وڏو مقابلو ٿيندو. هل ڀلا ته ڏسي ته اچون اهو تيلي پهلوان آهي ڪيئن ڏسڻ ۾. ها ها هلون ٿا، پهريان منهنجي تيل سان مالش ته ڪر. ورزش ڪئي اٿم، منهنجا عضوا کلي پيا آهن، تيل جي مالش ضروري آ. باقي رهي ڳالهه ان تيلي پهلوان جي، ان کي به ڏسي وٺنداسين. ٺيڪ آهي ٺيڪ آهي، تون اندر ڪمري ۾ هل. هاڻي مان پاڙي وارن جي گهران تيل چوري ڪري اچان. مگي اسان جي گهر جو تيل ته سڄو کپائي ڇڏيو ٿي. الائي ڪاڏي ٿي تيل ڪري. ٺيڪ آ جلدي اچجان. اري لڳي ته اهو صفا بابا گهوٻاٽي جهڙو ٿو پر پڪ ڪيئن پئي ته اهو منهنجو بابو بزرگ وار آ. اڙي ها هاڻي سڃاتم اهو ئي بابو گهوٻاٽو ولد سپاٽو خان آ. هاڻي لڪي لڪي بابا جو پيڇو ٿو ڪيان. نيٺ ته بابا به گهر ويندو ته مان به گهر پهچي ويندس، نه ته بابا سال گذري ويندا، ڳوٺ ڪونه لڀندو. هاڻي ته مان به اچي ساڻو ٿيو آهيان. الله ڪندو حوالي موٽي ايندو گهر. جي نه آيو ته پوء سڀاڻي نڪري پوندومانس سوير ڳولڻ جي لاء. مشڪرن جو. ڪو به ناهي گهٽ ڪنهن کان، ڪو به ناهي گهٽ ڪنهن کان، سڀ چڙهيل هتي چوٽ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.